المحبة، صباح الألفة والطمأنينة على وطننا وناسنا وحبايبنا وأهلنا. نصيحة اليوم تقول لا تاكل آيس كريم على الريق، لأن الآيس كريم فيها سكر وأنت سكر، ما بيزبط سكر وسكر. شكرا للقضاء العراقي، واشكر جهود اختي ومحاميتي، وان شاء الله حقنا ما يروح. الحمد لله، الحمد لله، القضاء انصفنا، لان احنا صاحبين حق، والله ما يرضى بالظلم بالنتيجه. واحنا اتخذنا اجراءات قانونيه، والقوات الامنية ما قصرت ويانا، وبالنتيجة لابد ان يظهر الحق. شكرا ما للقضاء يصح العراقي. بس الصحيح. اكيد. اكو شخص اليوم شفناه هيك يمشي. بناتي حبيباتي، انطوني حل ضروري، ايدي صايرة سودة، شلون ارجع لونها وشنو ممكن استخدم؟ تختلف جذريا على كل جسمي وعلى وجهي، فلازم ارجع لونها، فقولوا لي شنو اسوي ممكن حتى ارجع لونها وشنو استخدم، ضروري. مساء الخير والعافية، شلونكم؟ شو الأخبار؟ شنو أنا اليوم لابسة، يعني لابسة أصفر وأخضر وسمائي، يعني كل الألوان الحياتية الفرفوشية الصيفية لابستهم، وسيارتي حمراء. تخيلوا كمية الألوان اللي بالشارع أنا هسه بيها، تخيلوا بس.